بسم الله والصلاة والسلام على رسول الله الكريم صلى الله عليه وسلم تسليما. أعزائي أحبائي متتبعي الأفاضل، نهاركم طيب إن شاء الله، نهاركم مبروك، نهاركم زين، نهاركم أبيض إن شاء الله كما هذه البيوضية اللي خرجت لكم بها اليوم. هاني لابسة الأبيض، والأبيض خديجة على ماذا يدل؟ على الحرية والسلام نور. الحرية والسلام. أحبائي، بمناسبة الذكرى 63 لعيد الاستقلال، أتوجه إلى الشعب الجزائري في الجزائر خارج الجزائر، ألف مبروك لنا إن شاء الله، وربي يحمي البلاد، وربي إن شاء الله يخلي البلاد ديما نوارة، الجزائر نوارة، وربي يقدرنا نحافظوا عليها إن شاء الله. ذكرى 5 جويي، 5 جويلية، ذكرى الاستقلال، في هذا اليوم المبارك إن شاء الله، اليوم العظيم إن شاء الله. واش ندير؟ نترحموا على الشهداء، المجد والخلود لشهدائنا الأبرار، الله يرحم الشهداء الأبرار اللي جراونا على هذا الاستقلال، على هذا الهنا اللي رانا فيه. الحمد لله، الحمد لله. كل عام والشعب الجزائري بألف خير إن شاء الله، كل عام والجزائر محمية إن شاء الله، نوارة زينة بيضاء، البلدان. زينة البلدان، نوارة وزينة. كل عام والعالم الجزائري يرفرف زين. ما أجمل العالم، ما أجمل العالم الجزائري. ويؤسفني يا خديجة، يؤسفني ما حضرليش العالم الفلسطيني، عالم فلسطين إن شاء الله نحاول نحصل عليه إن شاء الله. والله نحب أنايا كل ما نوري العالم إلا ويكون معايا العالم الفلسطيني، ولكن مادام ما عنديش العالم هاني déjà بالرمز الفلسطيني. أحبائي حبيباتي، كل الشعب الجزائري يدعي من القلب، يدعي من القلب، تفرج على إخواننا المستضعفون بفلسطين. اللهم انصرهم يا رب العالمين، اللهم ارحم شهداءهم يا رب العالمين، اللهم اشفي جرحاهم يا رب العالمين، يا رب فرج على المستضعفين، اللي راهم المنكوبين، اللي راهم، معاناة ما كان له نهضر ونعاود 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 علينا إلا نكثروا لهم الدعاء. ما عندنا ما نديروا خديجة، نكثروا لهم الدعاء قدر المستطاع. يا ربي أنت القوي ونحن الضعفاء، يا ربي أنت أقوى من ذلك العدو، فيا رب انصرهم، يا رب انصرهم بنصرك العظيم يا رب العالمين، وما النصر إلا من عندك. الله يحفظ إن شاء الله أبناء الشهداء الأبرار، تحية كبيرة من القلب ليهم إن شاء الله. خلفوا اللي خلف رجال قال لك ما مات، وهما عند ربي ما ماتوش، الله يرحمهم، وداروا لنا هذا الاستقلال، داروا لنا هذا الهنا، ماذا بينا نحفظوا شوية على هذا الهنا. البلاد أمانة في أعناقنا، ربي يقدرنا إن شاء الله نحافظوا عليها. كل عام وأنتم بألف خير إن شاء الله. قبل ما نفترقوا خاطر راهم كرموني، غنيت أغنية على جال هاد الحرية هذه، النعمة اللي رانا فيها. كرموني ناس، جاوني شخصيات بارزة من ولاية مسيلة، جاوني للغوفي باش يكرموني بشهادة، جزاهم الله خيرا. على بالي راح يتشوقوا يسمعوا هذه الأغنية ونسمعها لكم الكل إن شاء الله مع بعض. نبدأ نغني على العالم خديجة. قداش نفكر في الجزائر عادت حية، قداش نفكر في الجزائر عادت حية، ودم الشبان يقطر وانبزع في كل ثنية. عالمنا أخضر وحرير، عالمنا أخضر وحرير، طيشته فرنسا في البير. يا خويا كيفاش ندير باش نجبد العلم الحرير، عالمنا أخضر وحرير، طيشته فرنسا في البير. يا خويا كيفاش ندير باش نجبد العلم الحرير. تحيا الجزائر، تحيا الجزائر، تحيا الجزائر. نولي لكم إلى أغنية كذلك شاوية غنيتها وكرموني عليها كذلك. ويا الفضيل وهيا الفضيل وعالبي يصغر وزايد وغيلة، يحبس الحرب النوير، يحبس الحرب النوير، الحورية نويت نمير. ويا الفضيل وهيا الفضيل وعالبي يصغر وزايد وغيلة، يحبس الحرب النوير، يحبس الحرب النوير، الحرية نويت نمير. هي أنا قاعد تحت شجرة يا طاحت عليا ورقة خضراء، يا خويا يكتب وانا نقرايا، يا خويا يكتب وانا نقرايا، الجزائر مستقلة يا. هي أنا قاعد تحت شجرة يا طاحت عليا ورقة خضراء، يا خويا يكتب وانا نقرايا، يا خويا يكتب وانا نقرايا، الجزائر مستقلة. تحيا الجزائر، تحيا الجزائر، المجد والخلود لشهدائنا الأبرار، ربي يحميها الجزائر إن شاء الله. تحياتي لكم، ألف تحية أحبائي، ترقبوني.